سلطان جھنڈیر آہدے کٹو ایکوں، لیکن اے ولاگ ایندے چ کٹیندا نہیں۔ ہݨ تاں ویسے اوپن ریٹ انہاں کر ݙتے۔ اے تاں گلہ حکومت کول ہے، ملاں کول نہیں۔ لوگ جیڑھا نا پہلے اپݨے آپ کوں صحیح کرن۔ ہاں۔ ہک ایکا کرن۔ ہاں۔ اے سلیمان بھٹی آ ڳئے نے۔ السلام علیکم بھراوو تے دوستو، سلام تھی ڳیا۔ تے اے اڄ ٻہوں عرصے دے بعد جھنڈیر ہاؤس تے آئے ٻیٹھے ملک سلطان جھنڈیر کول صحبت ہے۔ تے انوں جیڑھا نا ملک فاروق آئے ٻیٹھے، قسمت اللہ ٻیٹھے سامݨے، جھنڈیر میݙے نال ٻیٹھے۔ تے انوں اگر ݙیکھوں تاں کفایت اللہ، چاچا فتح شیر، سارے اتھاں موجود ہیں، بھیڑ لڳا پئے۔ اڄ دا ولاگ ٻہوں مزیدار ہوسی، تہاکوں ہر شے ݙکھینے ہیں، صحبت وغیرہ۔ اے ملک سلطان جھنڈیر دے چونک دے نال آس پاس بڑا اچھا ماحول ہے، سبزہ ہے جنوں کنوں، کیونکہ ہک دیہاتی ماحول ہے تے ٻہوں اچھا لڳدے۔ تے ٻیا جیڑھا ملک سلطان جھنڈیر اپݨی چونک تے پھل ٻوٹے لئی پئے نا، اے ٻہوں بڑا مزہ کریندن۔ جیڑھا انہاں دے درمیان ٻہہ کے بہت گپ شپ لاؤ نا، بڑا مزہ آندے۔ ہݨ تساں ݙیہدے ٻیٹھے ہوئے سارے سنگتی ہو، گپ شپ تے شروع ہن، انہاں دے ویسوں۔ تے میں انتظار کریندا کھڑاں سلیمان بھٹی صاحب آندا پئے، او پہنچ آوے، وت اتھائیں ڄلدے ہیں تے گپ شپ انہاں نال لیندے ہیں۔ اے سلیمان بھٹی آ ڳئے نے۔ اے بھٹی آ ڳئے، ݙیکھو ڄلوں اتھاں جیڑھا ہے نا سارے گپ شپ لئی پن۔ ݙیکھو اڄ ݙوجھے انہاں کول ملاں والا، ݙیکھو اے کرشنگ سیزن ہے تے او مسئلہ بݨا ودے، پچھو انہاں کول۔ جی جھنڈیر صاحب، تساں ہک زمیندار گھرانے نال تعلق رکھدے وے، تہاݙا تعلق ایوان زراعت نال ہی ہے۔ اڄ کل ملاں دا تے گنے والے کاشتکاراں دا بڑا مسئلہ بݨا ودے ریٹ دے حوالے نال، تے ٻئے ٻہوں سارے مسائل ہن۔ ایں بارے ݙیکھو تساں کیا آکھدے وے؟ ملاں یار پہلے وی اپݨی من مانی کریندیاں ہن، جیڑھے ویلے ریٹ گورنمنٹ طے کریندی ہے۔ ہاں۔ اوں ویلے او گورنمنٹ دے ریٹ دے اُتے انہاں دی کوئی رٹ نہیں ہوندی، او اپݨی مرضی دے ریٹ تے گنا گھندے۔ ہݨ تاں ویسے اوپن ریٹ انہاں کر ݙتے۔ اے تاں گلہ حکومت کول ہے، ملاں کول نہیں۔ کیونکہ ہݨ تاں اوپن ریٹ ہے، ہݨ تاں ملاں والے دی مرضی ہے، کوئی 100 روپے گھنے یا 500 روپے گھنے۔ ہاں۔ تاں انہاں کوں، او تاں کݙہیں وی کسان دے حق وچ ملاں نہیں۔ ہمیشہ ملاں اوہو کریسن جیڑھا انہاں کوں دے مفاد وچ ہوسی۔ ہاں۔ تاں ہمیشہ انہاں زمیندار کوں کرش کیتے شوگر ملاں۔ تے او ہݨ وی کریسن۔ باقی جیڑھا گنا ڈیلے کرݨ والی ڳالھ ہے، ڈیلے کرن تاں زمیندار گنا کتھاں نیسن؟ ہاں۔ ظاہری ڳالھ ہے، ملاں کوں ہی ݙیوݨے۔ تاں اے وی زمینداراں دا اپݨا نقصان ہے۔ یعنی کہ جتنا ڈیلے کریسن، اتنا مطلب ہے، ملاں جیڑھا ہے، او وت گنا انہاں دا رش بڑھ ویسی، او وت انہاں دی کٹوتیاں کریسن، ہر شے کریسن۔ بہرحال، اے گورنمنٹ جیڑھی پالیسی کیتی ہے نا، اوندے نال اساں سخت اختلاف کریندے ہیں کہ گورنمنٹ کوں ریٹ جیڑھا ہے، اوکوں مختص کرݨا چاہیدے۔ کسان دی ساری جیڑھی ہے، اوندی پرچیز کوں ݙیکھ کے اوندا اے خرچہ کتنا ہے، اوندے بعد ریٹ طے کرݨا چاہیدے۔ اس ٹائم لوگ جیڑھا نا پہلے اپݨے آپ کوں صحیح کرن۔ ہاں۔ ہک ایکا کرن۔ ہاں۔ اے خود جیڑھا نا ہک ٻئے انہاں دا الا ٻول کونی تے مطلب ہک ملز تے انہاں دے نال اے مقابلے بازیاں کیتی ودن اتنے بڑے مافیا نال۔ ہاں۔ آپ چار زمیندار دا آپس ہک ٻئے 20 پرچے انہاں دے۔ ہاں، اے ڳالھ ٹھیک ہے، یعنی کہ اے آہدے مطلب نہ کوئی انہاں دا اتحاد ہے، نہ ڳالھ ہے، نہ کوئی گروپ بݨا ہوئے۔ جیڑھے ویلے مل the rate چلݨ دا کم آندے، انہاں دی ڈھوکڑی ودھݨ لڳ ویندی انتے انتے۔ ہاں۔ اڳے پچھے ہک ٻئے تے پرچے۔ ہاں، جیویں زمیندار پنجاب وچ منگدے ہن زمیندار، اوپن مارکیٹ تھی ڳئی۔ بھاویں 100 روپے ہوئے تے بھاویں ہوئے 1000 روپے۔ اے صحبت واسطے تھاں تھی پئے، سودے سلف تیار ہن۔ اے ملک سلطان جھنڈیر اپݨی جھا نویں بݨیندا پئے۔ اے واش روم ہے، اے سیٹنگ تھیندی پئی ہے۔ اے سیٹ تھی ویسن بعد ݙکھیسوں انشاءاللہ۔ چھایا جھنڈیر، اتھاں ہݨ کیشے کیشے دی سیٹنگ کریندا پئے؟ بھائی، اتھاں پیلنگ شیلنگ تے سیلنگ تے اڄ کل او ذرا باتھ روم وچ ٹائلاں پراݨیاں تھی ڳیاں، او پٹوا کے ولا نویاں لیندے پیاں، اڄ کل آئے ہیں۔ تے بس تھوڑی جھا پہلے ہی خوبصورت ہئی، کہ فلڈ دے بعد تھوڑا ایہا تھی ڳیا ہے۔ وت ہݨ نویں سیٹنگ تھیندی پئی۔ پلان چینج تھی ڳیا، اے جھنڈیر بصعوبت پکیندا پئے۔ تے اساں اینوں بھا تے اینوں ٻیٹھے ہیں تے گپ شپ ہی لڳی پئی ہے، صعوبت ہی پکدی پئی ہے۔ تھوڑی ٹھڈ ہے، مزہ آندا پئے۔ بہرحال بھا تے اینوں تے گپ شپ ہی کئی ٻیٹھے، چل کر۔